ساݙے نال ساݙے بزرگ دوست سائیں مظہر نواز صاحب، پیپلز پارٹی ساؤتھ پنجاب کلچرل ونگ دے نائب صدر ہن، ساݙے نال موجود ہن۔ ساݙی خواہش ہے، تھل نال انہیں دا تعلق ہے اور لینڈ الاٹمنٹس دے حوالے نال ہک ہسٹری ہے اوندی، اوندا ہک اپݨا ݙکھ ہے جیڑھا انہیں دی اپݨی ہݙ بیتی وی ہے۔ تے انہاں کول میں گزارش کریساں کہ او آون اور ایندے اتے ڳالھ کرن۔ کھڑ نہیں سڳدا۔ میں کھڑ نہ سڳدا۔ ایں لینڈ الاٹمنٹ دے اتے یا ایں زمین دے کھوہیجݨ دے اتے جیڑھی فضل رب کوزے دے وچ دریا بند کر ڳئے، میݙے کیتے تاں ہݨ ڳالھ کرݨ دا کوئی جواز بچدا نہیں، لیکن وت وی میں تھوڑا جتنا ایندے اتے الویساں۔ اے ساری دی ساری لینڈ کالونائزیشن ہے۔ ایں کالونائزیشن کوں سمجھݨ کیتے میݙے خام خیالی دے مطابق اے 1947 کنے کم ڈھیر رفتار نال شروع تھئے تے ساکوں ݙسݨ لڳا ہے۔ انگریز پوری مہارت اور منصوبہ بندی دے تحت نہری نظام صرف اور صرف ایں پنج دریاواں دی سرزمین تے گھن ڳئے، جیکوں پنجاب دے لوک تاں پنجاب آہدن، تے جتھے دریا آپس اچ ٻہوں انہاں دا نکھیڑا ہے، اصل اچ ساݙے سوچ دے مطابق پنجاب او ہے۔ انہاں دریاواں دا پاݨی تلوں دے اتے سرائیکی وسیب اچ ہی آندا ہے تے وت ہیٹھ دے اتے رل کے اے سندھ تک لڳا ویندا ہے۔ انگریز اے جیڑھی کالونائزیشن کیتی ہئی، ایندے وچ بینیفشری کون ہن تے ایندے وچ گھاٹے دے وچ کون رہ ڳئے ہن؟ بینیفشری ہمیشہ اتلا پنجاب رہ ڳیا ہے کہ انگریز دی فوجی تے سول سروس دے وچ او ہئی۔ تے جئیں 1857 دی جنگ آزادی دے وچ انگریز نے انہاں پنجابیاں کوں جیڑھے ویلے اپݨی پرلے پنجاب دے 1857 دی ہک ڳالھ سمجھݨ دی لوڑ ہے کہ 1857 دی جنگ آزادی دے وچ جنہاں لوکاں بغاوت کیتی ہئی، جیکوں انگریز میوٹنی آہدا ہئی، انہاں کوں لما ہندوستان تے ݙبھاری ہندوستان دلی کن جیڑھا ہے، انہاں کوں ڈسکارڈ کر ݙتا ہا۔ اوں دوبارہ جیڑھے ویلے 1857 دی جنگ آزادی دے وچ دلی کوں دوبارہ فتح کرݨا پیا ہئی، تاں اوں ساری شارٹ ایندے اتے کمیشن دے اتے جیڑھی فوج کٹھی کیتی ہئی، او ساری دی ساری پنجاب کنے، اے ہسٹری the حصہ ہے۔ ہݨ انہاں کوں اوں نے اتنے بینیفٹ ݙیوݨ دے کیتے اے جیڑھے ویلے نہری نظام آیا، تے اے جیڑھے ساݙے جیڑھے اڄ دے پنجابی حضرات آہدن جنہاں کوں جانگلی، انہاں ضلعیاں دے وچ پہلے پہلے نہراں آیاں، اے خانیوال، جھنگ، چیچہ وطنی، ملتان تے ایویں اڳوں تے لڳے آؤ، اے ساریاں زمیناں پہلے اوں بندر بانٹ کر کے فوجیاں کوں یا اپݨی سروسز دے نال رہوݨ والے لوکاں کوں ونڈ ݙتیاں ہن۔ ایں کیتے او ساݙی نظر اچ آندیاں کݙاہݨ نہیں۔ خانیوال اوندی ٻہوں ہک ماڈل مثال ہوئے کہ خانیوال دے وچ کوئی تل وطنی بچہ کوئی نہیں وے۔ ساݙے علاقیاں دے وچ، ہا، تے ستلج دے وچ جیڑھی اے آباد کاری تھیندی پئی ہئی ریاست دے زمانے دے وچ، اوں دے وچ وی انگریزاں نے ہی سارے دے سارے او اپݨے اوں پنجاب دے جتھوں او سروسز اویل پیا کریندا ہئی، اتھوں دے لوکاں کوں الاٹمنٹ کروا گھدی ہئی۔ ہݨ پاکستان بݨݨ توں بعد جیڑھی نہر آندی پئی ہے سب توں وݙی سرائیکی بیلٹ دے وچ، او آندی پئی ہے T D A canal, Thal development authority, جیندے وچ ضلع میانوالی، خوشاب، بکھر، لیہ تے مظفر گڑھ، اوندے وچ اڄ کوٹ ادو وی شامل تھی ڳئے جو ضلع بݨ ڳیا۔ ایں علاقے دے وچ جیڑھی زمین پئی ہئی، اے دنیا دا ہک انوکھا ہک پروجیکٹ ہاوے کہ جیندے وچ انگریز، پاکستانی حکمران یا پنجاب دے جیڑھے حکمران ایلیٹ ہئی، انہاں اے اتھوں دا معاہدہ کیتا کہ اتھوں دے تل وطنی جیڑھے وݙے وݙے زمیندار ہن، انہاں دی زمین ٹیک اوور کرو اور اوہی زمین دے وچوں جیڑھے او مہاجرین دا ذکر پیا تھیندا ہئی، پنجابی وی مہاجرین ہن، انہاں کوں میجر شیئر ݙتا ڳیا۔ پروفیسر اکرم میرانی صاحب دی تحقیقی تے ریسرچ رپورٹ دے مطابق جیڑھی انہاں نے کݙوکݨی چھاپی ہئی، اوندے وچ انہاں تمام اضلاع جیندا میں ذکر کیتا ہے، ایندی 7.5 لکھ ایکڑ اراضی انہاں کوں الاٹ تھئی ہے۔ اے 50 دے عشرے دے وچ نہر آندی پئی ہے تے اوں نہر دے وچ پرلے پنجاب کوں لوکاں دے آوݨ نال اتھاں تاں ساݙا دوست آہدا پیا ہے کہ ساݙی ڈیموگرافی ڈسٹرب تھیسی آوݨ والے سالاں اچ۔ ساݙی ڈیموگرافی تاں اے جیڑھے تھل دے اضلاع ہن، ایندی ختم تھی چکی ہے۔ ایندی ڈیموگرافی کوئی نہیں، اے تاں ساݙے لوگ ریزسٹ کر کے وت وی اپݨی کتھاہیں کوئی داد فریاد کر کے انہاں نال جتنا وی دود تھیا ہے، او کتھاہیں نہ کتھاہیں وت وی او سرخرو تھی کھڑدے ہن۔ لیکن پنجابی کلچر جیڑھا ہے، ایں سرائیکی کلچر دے وچ بجائے ایندے جیڑھا دنیا دا اصول ہے اسیمیلیشن دا، اوندے مطابق اسیمیلیٹ تھئے ہوون ہا، او ڈومینیٹ تھی ڳئے ہن ساݙے انہاں اضلاع دے وچ۔ ساݙے کہیں دفتر اچ لڳے ونڄو، کہیں ادارے اچ لڳے ونڄو، کہیں کاروبار اچ لڳے ونڄو، ساݙے سرائیکی نظر نہیں آندے۔ تے ریسنٹ جیڑھا ہݨے فضل رب صاحب آکھ ڳیا ہے، روہی دے وچ جو دود تھیا ہے سو تھیا۔ اے ہݨ ایں نہر دے آوݨ کول پہلے گریٹر تھل کینال دا وی شوشہ ضیاء ملعون ہک چھوڑ ڳیا ہئی، اور جیندے نتیجے دے وچ ساݙے اتے کیا گزری ہے کہ جتھاں نہر نہیں آئی، اوں علاقے دے وچ کہ اے بدنصیب تھل اچ، ایکوں فضل رب صاحب بخوبی ڄاݨدا ہے، کیونکہ اے ایں پاسے پھردا رہندا ہے۔ تربیلا ڈیم دے متاثرین کوں اتھائیں رقبے ملن، چشمہ بیراج دے متاثرین کوں اتھائیں رقبے ملن، اسلام آباد دے متاثرین کوں اتھائیں رقبے ملن، قصور بارڈر دے اتے جیڑھے ڈسپلیسڈ لوگ ہن، انہاں کوں وی لکھاں ایکڑ اراضی اتھائیں ملی ہے۔ ٻیا تاں ٻیا کشمیریاں دیاں وی اتھاں کالونیاں بݨیاں ہن۔ لیکن مزے دی جیڑھی ڳالھ ہے، جتھاں ساکوں ریزسٹ کرݨ دی لوڑ ہے اور منظم تھی کے ریزسٹ کرݨ دی لوڑ ہے، اے ساݙے سرائیکی لوک سانجھ دے دوست ایندے تے وچار کرن کہ تھل دے بے زمین کاشتکار کوں نہ اوں ٹی ڈی اے کینال دے وچ ہک مرلہ ملے، انہاں شرائط تے جنہاں شرائط تے پنجابی آبادکاراں کوں اتھاں آباد کیتا ڳیا ہے۔ ݙوجھا، اے ساݙا اتنا وݙا دریا سندھ ہے، ایں دریا سندھ دے جیڑھے دریا برد تھئے کاشتکار ہن، ساݙے اسمبلی دے ممبرز، اساں تساں سارے للہا للہا ہٹے تھئے ہیں، لیکن انہاں کوں ایں برون تھل دے وچ ہک مرلہ زمین الاٹ نہیں تھئی، انہاں کوں تھئی ہے جنہاں دا میں ذکر کیتا ہے۔ ہݨ ایں کن وی علاوہ ہک ٻیا جیڑھا طوفان آندا پیا، ایکوں لیے تے دوست ساݙے تھل دے لوک سمجھیندے ہن کہ او تاں سرکاری سطح تے تھی ڳیا کہ سرکار نے ایویں کیتا۔ ہݨ پنجاب دے وچ جیڑھا 2 نمبر دا یا کرپشن دا پیسہ ہے، اوندی انویسٹمنٹ ہی تھل اچ تھیندی پئی ہے۔ ایندا میں ہک عینی گواہ ہاں، ہک میں ٻیاں مثالاں نہ ݙیندا۔ اے ساݙے ہک نون لیگ دے مسلسل وزیر راہوݨ والے بندے ہن، بڑی انہاں سوہݨی ݙاڑھی رکھی ہوئی ہے، احسن اقبال صاحب ہن۔ احسن اقبال صاحب پچھلی ٹرم دے وچ کتھاہیں چین دے جیڑھے کوئی اے سی پیک دا یا کوئی ٻیا ایندا وزیر ہئی، اگر کہیں کوں یاد ہووے تاں۔ تھیا کیا کہ او جتنی اوکوں اوندے وچ کک بیکس ملے ہن، او سارے دے سارے دبئی دے وچ جمع تھیندے رہے۔ انہاں دا ہک بندہ جیڑھا ایجنٹ، اوں پچھلے 2018 کوں لا کے 2023 دے وچ چوبارے تحصیل دے پنج مواضعات وچ 64 مربع خرید کیتا ہے۔ خوشی دی ڳالھ اے ہے کہ شکر ہے او مر ڳیا ہے 2023 وچ۔ اگر او جیندا ہوندا تاں 23 کوں لا کے 25 وچ 64 مربع، 164 مربع تھی ڳیا ہوندا۔ اے سرمایہ دی یا کیپٹل دی جیڑھی فلائٹ ساکوں احباب ݙسیندے ہن کہ کیویں او کیڑھیاں جاہیں ڳلیندا ہے۔ اے ساری دی ساری جیڑھی ہے، اور اے سارے رقبے کیڑھے ہن، اے وی تہاکوں او بدنصیب جیڑھا سن آف سائل ساݙا کراڑ بھرا ہئی، جیڑھا اڄ ونڄ کے تے ہندوستان دے وچ ونڄ وٹھا ہے، اے انہاں دی لکھاں ایکڑ اراضی جیڑھی پنجابی آباد کار کوں یا انہاں مہاجراں کوں فیک کلیمز دے اتے الاٹ تھئی ہئی، اے اوہا زمین ہے جیڑھی ولا پنجاب جیڑھا ہے سرمائے دی بنیاد تے کھسیندا پئے۔ اے صرف ہکا ضلع لیہ تے تحصیل چوبارے دی میں تہاکوں ہک مثال ݙتی ہے، بالکل بعینہ میݙے علم وچ کوئی نہیں۔ اے نال ساݙی منکیرہ تحصیل ہے، منکیرے وچ وی ایہو تھیندا پیا ہے اور اوں کن اڳوں تے وی ایہو تھیندا پیا ہے کہ زمین دا کھسݨ چھڑا ایویں نہیں کہ ساݙی ڈیموگرافی ویندی پئی ہے، ساݙا مستقبل ختم تھی ڳئے ساݙی آوݨ والی نسل دا۔ اڄ تاں اساں ہی رڑ پٹ کے تے کتھاہیں کہیں کونے کترے اچ ہک ݙو مضمون لکھ کے تے اپݨی ڳالھ پچا ݙیندے ہیں۔ ایکوں منظم طریقے دے نال احتجاج کرݨ دی لوڑ ہے۔ اے ٻہوں وݙا ہک پنجاب دے وچوں سرمائے دا جیڑھا فلائٹ ہے، او ایں تھل دو منہ کیتی کھڑا ہے۔ تھل برون دے وچ ایں ویلے جتنے وی کارخانے لڳے کھڑے ہن، اے سارا اوہو سرمایہ جیڑھا ہے تھل دے وچ، تحصیل چوبارہ تے منکیرہ دے وچ، اگر تہاکوں کوئی وی اے جیڑھے ایندے نال کھڳل دے نال یا ایندے نال جیڑھیاں شئیں بݨدیاں ہن، ایندے کیا آہدن، اے بورڈ بݨدے پئے ہن، اوندے کارخانے اتھائیں ہن۔ جی، جی، اے تھل دے وچ بے شمار بݨ چکے ہن۔ ساݙے کول لڳیاں کھڑن، میݙے گھر کول 7 کلومیٹر دے فاصلے تے ݙو لڳیاں کھڑن۔ میں ٻئی ڳالھ پیا کرینداں، اتھاں جیڑھی فصل نہیں تھیندی، ساݙے کولوں کپاہ تھیندی ہئی، کپاہ دا شوگر ملاں، اے پنجاب دی جیڑھی لیڈرشپ ہے، میں اوں دوست کوں آہداں جیڑھا چھل بول تے ڳالھ پیا کریندا ہئی، انہاں کوں سمجھݨا چاہیدا ہے کہ ایں ڳالھ کوں وی سمجھن کہ ایں سرائیکی وسیب دے نال جیڑھا دروہ تے دود تھیا کہ اتھاں ڳنے کوں رواج ݙیوݨ دے کیتے کپاہ دا خاتمہ کر ݙتا ڳیا۔ کپاہ اتھاں تھیندی ہئی، ہݨ اے ہے کہ چاول پیدا تھیندا ہے نارووال، سیالکوٹ، گوجرانوالہ، شیخوپورہ دے وچ۔ اے سرمائے دی فلائٹ دی ڳالھ پیا کرینداں ہاں۔ اتھاں جیڑھا ہے چاول دے کارخانے لڳݨ شروع تھی ڳئے ہن۔ چاول دے کارخانے، اے نکیاں نکیاں جیڑھے ساݙے تے اے معاشی ڈومینیشن تے کالونائزیشن تھیندی پئی ہے، ایکوں وی اساں اپݨے کتھائیں دماغ دے کونے کترے دے وچ کوئی جاہ ݙیوں کہ اپݨی تحریک دا حصہ بݨاؤں۔ آخر دے اتے میں اے وی، جیویں فضل رب صاحب ہݨے ݙس ڳیا ہے کہ اتنے لکھ ایکڑ اراضی جیڑھا ہے کارپوریٹ فارمنگ دے ناں دے اتے الاٹ تھی ڳئی ہے، اوندے کیتے بیراج، نہراں دے اتے بیراج بݨ کے نہراں وی کھٹیج ڳئین۔ بھلا تھیوے سندھیاں دا، اگر او ایں پاݨی دی رکھوالی دے کیتے ریزسٹ نہ کریندے تاں او ہݨ توݨی اوندا وی ملیا میٹ تھی چکا ہویا۔ تھل دے وچ مرشد ایویں ہے کہ ہک راج ہے خیرے آلا، ایندا 16,000 ایکڑ رقبہ ہے، جیندے وچ اگر ساݙے نال ڄال منوتی دے وچ کجھ دوست ٻیٹھے ہوسن جیڑھے ڳئے ہن، جنہاں اوں جنگل کوں ݙٹھا ہئی، جینکوں نانگ ہی پار ناہی کر سڳدا، اتنا گھاٹا جنگل ہئی۔ او کارپوریٹ فارمنگ دے ناں تے فوج بھونڈݨ میں اے لفظ پوری ذمہ داری نال آہدا پیاں، اتھاں دوست آکھسن کہ اے لفظ تاں ٻیا وی میں چݨ سڳدا ہامی۔ اوندی الاٹمنٹ کروائی ہے۔ او جنگل 16,000 ایکڑ رقبے تے ڄالیں، ڄنڈ، پھوڳ دا ریز کر ݙتا ڳیا ہے۔ اور اوندے ریز کرݨ توں بعد او پرائیویٹ کمپنیاں کوں فوج، حرامل فوج، انہاں کوں ݙے کے اوندا جیڑھا ہے نا ٹھیکہ گھنسی۔ کمائی دے طریقے ݙیکھو کہ اے طریقے ہݨ وجود اچ آ ڳئن۔ انہاں ساریاں کوں، ساݙے تمام پڑھے لکھے لوکاں کوں سمجھݨ دی ضرورت ہے اور ایندے اتے کوئی سٹرگل کرݨ دی ضرورت ہے۔ بس میں ایں اپݨی ڳالھ دے نال، ڳالھ لمبی تھی ویسی میݙی، میں بھائی اتھائیں مکیناں۔